قتل حسین تے قید زینب تے ٻہوں جلدی عمل کرا ڳئے۔ قتل حسین تے قید زینب تے ٻہوں جلدی عمل کرائے ڳئے۔ بے کفن حسین دی لاش اتے ٻہوں پتھر تے تیر وسائے ڳئے۔ تے ہا پیاسا اصغر کربل وچ، اونکوں تیر دے جام پلائے ڳئے۔ ہا اصغر پیاسا کربل وچ، اونکوں تیر دے جام پلائے ڳئے۔ رکھ ترائے ݙینہہ پیاسا کربل وچ، ایویں پیاسے ٻال مرائے ڳئے۔ تے مکی ظلم دی حد وچ کربل دے، ودھ ودھ کے ظلم کمائے ڳئے۔ مکی ظلم دی حد وچ کربل دے، ودھ ودھ کے ظلم کمائے ڳئے۔ کر ٹکڑے بن وچ قاسم دے، اوندی ماں دے وال کھلائے ڳئے۔ بڑی توجہ، بعد شہادت غازی دے، اوندی بھیݨ کوں رسن پوائے ڳئے۔ بعد شہادت غازی دے، اوندی بھیݨ کوں رسن پوائے ڳئے۔ بے پردہ بنت حیدر دے، آخر خیام جلائے ڳئے۔ اور بس آخری شعر، مسرور ظلم دی حد مک ڳئی، سجاد کوں طوق پوائے ڳئے۔ مسرور ظلم دی حد مک ڳئی، سجاد کوں طوق پوائے ڳئے۔ کر زخمی سر بی بی زینب دا، پس گردن ہتھ ٻدھوائے ڳئے۔ بعد شہادت غازی دے، اوندی بھیݨ کوں رسن پوائے ڳئے۔ بے پردہ بنت حیدر دے، آخر خیام جلائے ڳئے۔ بآواز بلند صلوات۔ ایک دفعہ پھر بھی بآواز بلند صلوات۔ ذکر حسین آیا تو آنکھیں چھلک پڑیں، ذکر حسین آیا تو آنکھیں چھلک پڑیں، پانی کو کتنا پیار ہے اب بھی حسین سے۔ ذاکر اہل بیت جناب رضا بادشاہ صاحب نوتک، بآواز بلند صلوات۔ ماشاءاللہ۔ لا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ اپݨی تعداد ہی ݙیکھو، صلوات دی آواز ہی ݙیکھو، کوشش کرو ساریاں کوں آندی ہے، مل کے اچی پڑھو۔ الحمد لله رب العالمين۔ الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين۔ صلوات۔ الصلاة والسلام على سيدة الجليلة المخدومة محرومة عن حق ميراث أبيها، سيدة نساء العالمين۔ سیݨ دی آمد تے اکھ بند کر کے صلوات پڑھو۔ ناواقف ہم تیݙی عظمت دا۔ میں صدقے تھی ونڄاں۔ روندا اوہو ہے جیکوں سیداں دے وچھڑݨ دا درد ہووے۔ ناواقف ہم تیݙی عظمت دا، اے یثرب دا سردار، ہتھ واڳ گھوڑے وچ پا ٻیٹھا تیݙے نال ای بے سوار۔ اڄ دی رات دا واقعہ پڑھدا۔ جی کرام، بسم اللہ۔ سارے عزادار۔ نا واقف ہم تیݙی عظمت دا، اے یثرب دا سردار، ہتھ وا گھوڑے وچ پا ٻیٹھا تیݙے نال ہی بھیݨ۔ صدقے، صدقے، حلقے دے ماتمی ہتھ چھوڑ ݙیو نا یار۔ جاڳ کے سݨو، زندگی دا کوئی پتہ یار۔ اڄ 10 محرم دی رات ہے، رووݨ آلیو ہائے کر چھوڑے، حورے آہدا کھڑے نا واقف ہم تیݙی عظمت دا، اے یثرب دا سردار، ہتھ واڳ گھوڑے وچ پا ٻیٹھا تیݙے نال ہی بھیݨ۔ صدقے، صدقے بھئی، کیا بات ہے تہاݙے سݨݨ دی۔ لکھ لکھ دفعہ پڑھاں، میں صدقے تھی ونڄاں۔ ہتھ واڳ گھوڑے وچ پا ٻیٹھا تیݙے نال ہی بھیݨ۔ آکھا کے، امام کوں آکھا کے حر۔ آیا معافی منگݨ معصومہ توں، جیندے نال عباس ہک پیارے، ہئی واسطہ بھیݨ دی چادر دا، کر معاف خطا۔ صدقے، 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 صدقے۔ میں اپݨے تے رعایت نہیں کرݨی، جیڑھی میکوں مولا جرات ݙیسی میں پڑھساں۔ تساں ہے کر چھڑائے نہ کرو۔ آیا معافی منگݨ معصومہ توں، جیندے نال عباس ہک پیارے، ہئی واسطہ بھیݨ، ہائے، بھیݨ دی چادر دا، کر معاف خطا۔ سارے شامل تھیوو نا یار، زندگی دا پتہ ہے۔ اچھا، میں بسم اللہ کراں۔ آیا معافی منگݨ معصومہ توں، جیندے نال عباس۔ میݙے ݙیکھے ہوئی ہک دفعہ۔ ہئی واسطہ بھیݨ دی چادر دا، کر معاف خطا۔ ہک وار۔ اکبر دے بابے ویݨ کیتا ہے، سیدہ دے میݙا روک نرا، میں ہاں پردیسی، میکوں کیوں مجبور کریندیں، او کوئی جرم تاں ݙس، کیوں ول ول کے مظلوم کوں جھڑکاں۔ صدقے تھی ونڄاں لکھ دفعہ۔ سوہݨا گریا بھائی، سوہݨا۔ تہاݙے تے عطا ہی میں، حقیقت دا گریا ہی میں ہوندا، لکھ دفعہ۔ او میݙا روک نرا، میں ہاں پردیسی، میکوں کیوں مجبور کریندیں، کوئی جرم تاں ݙس، کیوں ول ول کے مظلوم کوں جھڑ۔ مجمع تاں کافی ہے، تاں کر چھوڑو۔ او جیڑھے پچھوں ٻیٹھے ہو۔ کوئی جرم تاں ݙس، کیوں ول ول کے مظلوم کوں جھڑکا۔ جنہاں کوں مظلوم دی غربت نال ݙکھ ہے، درد دل وچ سچ آوے، جی میں وݙا کراں۔ او جیندا کلمہ پڑھدا اے، اوندا پتر ہمیں۔ میں صدقے تھی ونڄاں۔ او جیندا کلمہ پڑھدا اے، اوندا پتر ہمیں۔ پیا وا تعظیم کریندے، شریف دا پتر اے، ہٹ ونڄ حرا، میݙی تھکی ہوئی بھیݨ۔ حوصلہ، صدقے، کیا بات ہے بھائی، کیا بات ہے بھائی تہاݙی۔ صدقے، صدقے، نہ تھکݨ والی قوم، نوکر۔ جیندا کلمہ پڑھدا اے، اوندا پتر میں۔ تعظیم، بابا، آ چھوڑ ݙینا۔ جیندا کلمہ پڑھدا اے، اوندا پتر میں، پیا وا تعظیم۔ جیو حلقے۔ جنت وچ۔ جیندا کلمہ پڑھدائیں اوندا پتر میں پیا ودا زی۔ ہک دفعہ ہتھ مریندیو سر تے۔ یا سیدا نوکراں۔ کیا بات ہے۔ اور جیندا کلمہ پڑھدائیں اوندا پتر میں پیا ودا زی۔ صدقے۔ جی جوانی ماݨے نوکراں۔ جیندا کلمہ پڑھدائیں اوندا پتر میں پیا ودا زی۔ اڳلی ڳل سݨے۔ میں کریندے او شریف دا پتر۔ ہٹھ ونڄ حرا، میݙی تھکی ہوئی ہے بھیݨ۔ او کݙاں میݙی بھیݨ سفر کیتے جیڑھی روندی کھڑی ہے۔ کھڑ بھئی، کھڑ بھئی، کھڑ بھئی۔ اے کربلا بݨی ہے، لکھ دفعہ آکھاں، شالا جئیاں دے کجھ ہوندے نوکراں، میݙا روک نلا، میں ہاں پردیسی، تے میکوں کیوں مجبور کریندے؟ او کوئی جرم تاں ݙس، کیوں ول ول کے مظلوم کوں جھڑکا؟ صدقے، صدقے، سر تے ماتم کیتا کرو نا نوکراں۔ او جیندا کلمہ پڑھدے اوندا پتر میں پیا ودا زی۔ ہائے، شامل تھیوو نا جیڑھے جوان ٻیٹھے ہو۔ جیندا کلمہ پڑھدے اوندا پتر میں پیا ودا زی۔ اے میں کریندے او شریف دا پتر۔ ہٹ ونڄ حرا، میݙی تھکی ہوئی بھیݨ روے۔ شالا جئیاں دے کجھ ہوندے پئے۔ میں صدقے، ہائے میں صدقے تھی ونڄاں۔ مومن چٹی ݙاڑھی اس، اگر رضا عباس او حر ہے، جئیں خیمے پٹوائے ہے، جئیں شبیر دے گھوڑے دی واڳ اچ ہتھ پایا، جئیں وطن چھڑوایا۔ میں صدقے تھی ونڄاں لکھ دفعہ پا، اور رووݨ آلیو شبیر رو کے آہدے، جیندا کلمہ پڑھدے اوندا پتر میں پیا ودا۔ ماتم کرنا۔ اے، جی بابا، بزرگ نوکر، لکھ دفعہ آکھاں۔ جی اٹھی کے ماتم کرݨ والا نوکر، لکھ دفعہ آکھاں۔ سید رو رو کے آہدے، جیندا کلمہ پڑھدے اوندا پتر میں پیا وا۔ اے میں کریندے او شریف دا پتر۔ ہلکے تے ماتم، ماتم کیتا کرو یار۔ جیندا کلمہ پڑھدے اوندا پتر میں پیا ودا زی۔ میرا پتر کوئی رکھ لا نوکراں۔ کریندے او شریف دا پتر۔ ہٹ ونڄ حرا، میݙی تھکی ہوئی بھیݨ۔ صدقے، صدقے، صدقے۔ میں صدقے تھی ونڄاں وت آکھداں، او جیندا کلمہ پڑھدے اوندا پتر میں پیا ودا۔ او شریف دا پتر، ہٹ ونڄ حرا، میݙی تھکی ہوئی بھیݨ۔ ہتھ مارا کرو، زندگی دا نہیں پتہ۔ میں صدقے۔ میں صدقے۔ او جیندا کلمہ پڑھدے اوندا پتر میں پیا ودا زی۔ او شریف دا پتر، ہٹ ونڄ حرا، میݙی تھکی ہوئی بھیݨ۔ یار مصائب دی منزل ڈھیر ہے۔ میں تاں وت کنجوسی نہ کریندا نا۔ تہاݙا سوہݨا انگری ہے۔ 10 محرم دی رات ہے، ہائے کر چھوڑے۔ 10 محرم دی رات ہے، بلکہ انج چا آکھاں، ایہا رات ہے۔ صدقے، صدقے سوہݨی آئی ہے، بھئی شالا ڄائیاں دے کج ہووݨے۔ ایہا رات ہے۔ میں ہتھ ٻنھ کے، جیڑھے ہتھ ٻدھی ٻیٹھے چھوڑ ݙیو نا یار، زندگی دا کوئی پتہ ہے؟ ہنج نہ آوے، ہائے کر چھوڑے۔ جیڑھی شام وچ ٹر کے آئی نا، او تیݙے میݙے حق دی دعا کر کے ونڄے۔ ایہا رات ہے۔ ادھ رات دا ویلا ہے۔ اچھا، وت سݨو۔ بسم اللہ۔ ایہا رات ہے۔ ادھ رات دا ویلا ہے۔ حر دی دھی ہے۔ اپݨے خیمے دے اندر نہیں ٻیٹھی، اپݨے خیمہ چوں ٻاہر نکل کے قنات دے اڳوں ٻیٹھی ہے۔ منہ میݙیاں سیݨی دے خیمہ والے پاسے۔ زمین تے لیکے ٻیٹھی مریندی ہے۔ آہدی ٻیٹھی ہے، واہ غربتا، واہ غربتا، ہائے غریبی، ہائے غریبی، واہ غربتا۔ آہدی ٻیٹھی، تہاݙی غربت توں میں صدقے تھی ونڄاں۔ ویݨ ٻیٹھی کریندی ہئی، سمجھیں اللہ واسطے جملہ، ویݨ ٻیٹھی کریندی ہئی، روندی ٻیٹھی ہئی، ویݨ ٻیٹھی کریندی ہئی، واہ غربتا، ہائے غریبی۔ ایہے ویݨ سݨن خود حر، دھی دے سامݨے آکھݨ ہے، ایویں پکا منہ کر کے سختی کیتی اس، کیوں ٻیٹھی روندی ہے؟ کئیں روائی ہئی؟ آہدی ہے، بابا، میں تیݙی دھی ہاں، توں میݙا پیو ہیں، بے شک میکوں مریسیں نا، میں برداشت کریساں، لیکن بابا ناراض تھی یا راضی، جے سچ پچھدا ہیں، سامݨے خیمے ݙٹھے نی؟ اے سامݨے خیمے ݙٹھے نی بابا، میں انہاں غریباں دی غربت تے ٻیٹھی روندی ہاں۔ صدقے، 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 شالا ڄائیاں دے کج ہووݨے۔ جی بابا، نوکر، نوکر ہاں۔ بابا، بے شک مار، صبر کریساں، برداشت کریساں، لیکن میں سامݨے خیمے ݙٹھے نی؟ اے انہاں خیماں جیڑھیاں مستوراں ٻیٹھیاں ہن، اسے غریب دی غربت تے ٻیٹھی روندی ہاں، انہاں بیبیاں دی غربت تے روندی ٻیٹھی ہاں۔ حر آہدے، میݙی دھی کیوں؟ انہاں دی کیڑھی غربت تے رویندی ہے؟ آہدی ہے، بابا، اچھا، میݙا ہک تہاݙے تے سوال ہے، میکوں ہکے ڳالھ دا جواب ݙیو، اڄ کیڑھا ݙینہہ گزارا وے؟ ٻولو، کجھ نہیں تھیندا۔ اڄ 9 محرم دا دن گزارا وے نا۔ اڄ کیڑھی رات ہے؟ 10 محرم دی رات ہے نا۔ اسے ناویں دی دیگر کوں فوج اشقیاء دی طرفوں اعلان ہوئے، ہر جرنیل دی گھر والی، ہر جرنیل دی بیوی، ہر جرنیل دی دھی ونڄ کے دریا دے کنارے تے غسل کرے، نواں لباس پاوے، بھڑکیلا لباس پاوے۔ ہائے، میں صدقے تھی ونڄاں۔ میانوالی ہے نا، میں تاں سمجھا سمجھا کے کھڑا پڑھدا۔ ہر جرنیل دی گھر والی، ہر جرنیل دی دھی دریا دے کنارے تے ونڄ کے غسل ہی کرے، نواں لباس ہی پاوے، کیوں جو کل ساݙی عید ہے۔ صدقے، صدقے، جنہاں ہائے کیتی، اپݨے ݙکھ چ کدی ہائے نہ کرو۔ میں صدقے تھی ونڄاں، میں صدقے تھی ونڄاں۔ کیوں جو لکھ دفعہ آکھاں نوکر ہاں، کل ساݙی عید ہے۔ آہدی ہے، بابا، ایہو اعلان ہر کہیں سݨے، پہاڑ ہئی مصائب دا۔ عزادارو، کوئی قیامت دا ویلا، حر دی دھی حر کوں پئی ݙسیندی ہے، بابا، ایہو ویݨ ہر کہیں سݨے، جیویں میں سݨے، ایویں کہیں نہیں سݨا۔ بابا، میں اپݨی ماں دے سامݨے آئی ہاں۔ بابا، میں اماں نوں ݙٹھے، میݙی ماں کرسی تے نہیں ٻیٹھی، مٹی تے ٻیٹھی ہئی۔ میݙی ماں دے سر دے وال کھلے ہوئے ہن۔ میں ماں دے اڳوں نکے نکے ہتھ ٻدھے ہن، ہتھ ماتم کرے جیڑھے ماتمی ٻیٹھے ہو۔ بابا، میں ماں دے اڳوں نکے نکے ہتھ ٻنھے ہن، میں آکھیا، اماں، تساں مٹی تے نہ ٻہو، اٹھو، میݙے نال ڄلو۔ اڄ اعلان ہویا ہے، اماں تسیں تاں جرنیل دی گھر والی ہو نا، اماں توں ہی تاں جرنیل دی گھر والی ہے، بیوی ہے۔ اماں اعلان ہویا ہے، تسیں تیاری کرو، میں ڄلدی ہاں، ڄلوں دریا دے کنارے تے غسل کر آؤں، نواں لباس پاؤں، کل جشن ہووݨے نے، کل خوشیاں ہووݨیاں نے۔ اوں ویلے حر دی گھر والی کنڈ کر ڳئی ہے، حر دی دھی پیو کوں پئی ݙسیندی ہے، بابا، میݙی اماں کنڈ کیتی ہے، مینوں رو رو کے آہدی ہے، میݙی دھی توں ویندی ہے تاں بے شک ونڄ، میکوں زہرا دے ویݨ نہیں ونڄݨے۔ صدقے، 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 جیویں میݙا دل ہے اوویں ہائے کرو نا۔ نوکر ہاں، نوکر ہاں، لکھ دفعہ آکھاں۔ بابا، میݙی اماں مینوں آکھے، توں ویندی ہیں تاں بے شک ونڄ۔ میکوں دکھیا، وݙی سیݨ، محمد دی دھی دے ویݨ نہیں۔ آہدی ہے، بابا، اماں نہیں ڳئی۔ میں چپ کر کے ٹر پئی ہاں، ختم پیا کرینداں۔ رووݨ آلیو، آہدی، بابا، دریا دے کنارے تے آں، میں غسل کیتے، میں لباس تبدیل کیتے، میݙے نال ہک کنیز ہئی۔ بابا، بابا، ایݙوں سرخ رنگ دی اندھاری چلی ہے۔ میں اپݨی کنیز دے بازو چوں پکڑا ہے۔ میں آکھیا، جلدی کر، دیر ہو ڳئی ہے، بابا ناراض ہوسی۔ بابا، اساں ٹر پئیاں ہیں، لیکن یا سیدہ، یا سیدہ، آہدی، بابا، اساں ٹر پئیاں ہیں، لیکن تقدیر ساکوں انہاں خیماں دے نال گزارا۔ ہائے جنہاں مصائب تے ہائے چا کیتی ہے، لکھ دفعہ آکھاں۔ میں صدقے، میں صدقے، لکھ دفعہ آکھاں۔ میں بسم اللہ کراں، بابا، تقدیر انہاں خیماں دے نال گزارے۔ آہدی، بابا، جݙاں خیمے عبور کیتے نا، پہاڑ ہئی مصائب دا، ہݨ ݙیکھساں کس کس اکھ تے مہر لڳی ہوئی ہے، جیڑھا ناہویں دی رات ہائے نہیں کریندا، اپݨے مقدر دا گلہ کرے۔ رووݨ آلیو، اتھوں وݙا سیداں دی غربت دا جملہ میݙے کول کوئی نہیں۔ آہدی، بابا، میں ٹر پئی ہاں، ست یا اٹھ قدماں دے فاصلے تے میں خیمے عبور کر کے ڳئی ہاں۔ بابا، پچھوں ٻڈھا ہویا ویݨ آئے۔ آہدی، بابا، میں پچھاں تے ݙٹھے، بابا، او ݙیہدا پیا جیڑھا علم والا جوان کھڑا ہے۔ آہدی، بابا، میں پچھاں تے ݙٹھے، اس علم والے مینوں ہکل ماری ہے۔ آہدی، بابا، کوئی ایݙے ݙکھے چ مینوں ہکل ماری ہے، ایݙے ݙکھے لہجے چ مینوں ہکل ماری ہے۔ بابا، میݙے قدم اتھائیں رک ڳئے۔ بابا، میݙا دل آہدا میں مر ونڄاں، اکھاں تے نٹراں۔ آہدی، بابا، میں رکیاں، او علم والا سردار، میݙا مرشد عباس میݙے قریب آیا ہے، میکوں چایس، جملہ سمجھے، میکوں ہاں نال لایس۔ آہدی، بابا، تساں جو ہر ویلے آہدے وے ساݙے دشمن ہن۔ بابا، جݙاں میکوں چایس تے ہاں نال لایس نا، بابا، میکوں سکون آیا ہے۔ میکوں ہاں نال لا کے تے، توں میݙے بھرا دی دھی ہے۔ میں صدقے، توں میݙے بھرا دی دھی ہے۔ جݙاں آکھیس نا کہ توں میݙے بھرا دی دھی ہے، میں پچھے، میں کہ چاچا غازی، تساں مینوں کیوں چایا ہے، میکوں کیوں سݙائی وے؟ چاچا غازی، مینوں چھوڑو، میں ونڄاں، میݙا بابا میݙے تے ناراض ہوسی۔ اوں ویلے بابا اس علماں آلے منہ تے ماتم کیتا ہے تے میکوں رو رو کے آہدے، میݙی دھی، ویندی ہے تاں بے شک ونڄ، لیکن میں تیکوں نہیں سݙا۔ اے خیمے ݙیہدی پئی ہیں؟ آہدی، بابا، اشارہ کیتس، میکوں آہدے، اے خیمے ݙیہدی ہیں؟ میں کہ جی ہاں، میں ݙٹھن۔ آواز انہاں خیماں دے اندر میݙی غریب بھیݨ تیکوں سݙیندی ہے۔ صدقے، صدقے، تھک ڳئے وے یار۔ میں نوکر لکھ دفعہ آکھاں، انہاں خیماں دے اندر غریب دی بھیݨ سݙیندی ہے۔ بابا، ایݙے ݙکھے لہجے نال میں منت کیتی ہے۔ بابا، میݙا دل اپݨے خیماں والے پاسے نہ آندا۔ بابا، میں اسے خیماں دے اندر لڳی ڳئی ہاں۔ بس ہݨ جھولیاں پھیلاؤ، ویݨ شروع کراں۔ رووݨ آلیو، قیامت دا منظر آ۔ آہدی ہے، بابا، میں ٹر پئی ہاں۔ آہدی ہے، بابا، میں خیماں دے وچ پہلا قدم رکھا ہے۔ بابا، میں ݙٹھا ہر پاسے ہر پردہ دار قرآن دی تلاوت ٻیٹھی کریندی ہے۔ آہدی ہے، بابا، انہاں وچ ہک وݙی بی بی ہے جیڑھی قافلے دی سالار ہئی۔ آہدی ہے، بابا، ہک پیر چیندی ہئی، ٻیا رکھدی ہئی، جیندا ناں عالیہ، جیڑھی رو رو کے آہدی ہے، بھرا دی دھی ہے، کافی دیر ہو ڳئی ہے، میں تیݙے واسطے کھڑی ہاں۔ بی بی آہدی ہے، میݙے پیراں تے چھالے ہو ڳئے، مینوں مصلے تے دائیاں۔ صدقے، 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 صدقے نوکراں، سارے شامل تھیوو جی نوکراں، جوانیاں ماݨے۔ آہدی ہے، بابا، مینوں آہدی ہے، کافی دیر ہو ڳئی ہے، میں تیݙے واسطے کھڑی ہاں۔ بابا، مینوں رو رو کے آہدی، میں ایݙی پردہ دار، مینوں مصلے تے دائیاں گھن ویندی ہے۔ میں ہتھ ٻدھن، میں آکھے، بی بی، میں معافی منگدی ہاں، اللہ دے ناں تے ݙسو، مینوں کیوں بلایا وے؟ جیندا پتھر دا کلیجہ ہے نہ کرے۔ اور رووݨ آلی، آہدی ہے، بابا، میں کھڑ ڳئی ہاں۔ او پردہ دار اشارہ کیتے، ہک چٹے سر والی بی بی کرسی گھن آئی ہے۔ آہدی ہے، بابا، میں سݨیا آپ کرسی تے ٻہندی ہے۔ آہدی ہے، بابا، تیݙی قسم ہے، او آپ کرسی تے نہیں ٻیٹھی۔ بابا، مینوں چا کے کرسی تے ٻلہائے، وت کڑ کر کے رووݨ لڳ ڳئی ہے۔ میں آکھے، بی بی، تساں وݙے ہو، میں چھوٹی ہاں، میں مٹی تے ٻہندی ہاں، صدقے، صدقے نوکراں۔ آواز ڳئی جو کرسی تے ٻہہ۔ واہ واہ، واہ واہ، بسم اللہ۔ جی کرے نوکر، رووݨ آلیو، آہدے بابا، میں آکھیا تساں کرسی تے ٻہو، میݙے ڳل اچ ٻاہیں پئیاں نے، مینوں ہکل مار کے آہدی توں جرنیل دی دھی ہیں، توں کرسی تے ٻہہ، آہدی میں مٹی تے ٻہندی ہاں، او میں تیݙی تے تسے دی بھیݨ۔ رو سڳدا تے ماتم کر یار۔ میں صدقے تھی ونڄاں، مینوں آہدی توں کرسی تے ٻہہ، او میں غریب دی بھیݨ، او میں کرسی تے ٻہندی۔ واہ واہ۔ حوصلہ، حوصلہ، لکھ دباغا۔ جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھے ہو، ہݨ اللہ دے ناں تے پہاڑ ہی مسین دا۔ آہدی بابا میں کرسی تے ٻیٹھی ہاں، عالیہ سیݨ مٹی تے ٻیٹھی ہے۔ مینوں رو رو کے آہدی بھرا دی دھی ہے۔ میکوں اللہ دے ناں تے ݙسا، ماتم کرے۔ اللہ دے ناں تے ݙسا میݙی دھی، جݙاں تیݙا بابا خیمے آندے، میݙے ویر دے بارے کیڑھیاں ڳالھیں کریندے؟ آہدی بابا میں ݙر ڳئی ہاں۔ میں آکھیا بی بی میݙے سامݨے ذکر دا کوئی نہیں ہویا۔ آہدی بابا ہک منٹ بعد میں نکے نکے ہتھ مار کے آکھیا، عالیہ سیݨ اجازت ݙے، مینوں بابا مریسی۔ آہدی بابا میں ٹری ہاں۔ بابا 2 منٹاں دے بعد اڄاں دروازہ بند نہیں کیتا جو اوہے بی بی ہکل ماری ہے۔ ہکل مار کے آہدی ٻچہ رک ونڄ، کربلا دے غریب دی بھیݨ۔ یا سیدہ، یا سیدہ، ہݨ جملہ سمجھے، میݙے ٻدھے ہتھاں توں رکھ کے، جنہاں دے ہتھ ہن سر تے ماتم کرائے۔ آہدی بابا میں رکی ہاں، او پردہ دار عشاء ماتم سݨے، او جیڑھے ماتمی ٻیٹھے، آہدی بابا، او پردہ دار، ہر پردہ دار نوں اشارہ ݙتا ہے۔ 5 منٹاں دے بعد بابا میں ݙٹھا ہے، کوئی بی بی ہتھاں دے زیور لہائی آندی ہئی، کوئی ڳل دے زیور لہائی آندی ہئی۔ بابا ہک میݙے سر دی ٻچی ہئی، جیڑھی ہک در لہائی ودی ہئی۔ ٻیا نہیں ماتم۔ میں صدقے، میں صدقے، میں صدقے۔ آہدی میں نہ در لا۔ واہ واہ، واہ واہ۔ ہݨ جملہ سمجھے۔ آہدی بابا لالے دے وچ ہک زیوراں دی ڳنڈھڑی ٻدھی ہے۔ میݙے ہتھ تے رکھ کے آہدی ارمانی ہوئے، توں بھرا دی دھی ہے۔ آہدی مدینے آوے، تیݙے ٹرݨ دے مل پووے نا۔ اے کربلا، واہ واہ۔ میں صدقے تھی ونڄاں، میں صدقے تھی ونڄاں۔ ہݨ ویݨ کریسو، جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھے ہو۔ آہدی بابا، یا سیدہ، یار، اے میݙے ٻدھے ہتھاں تے ݙیکھے، ہݨ سر تے ماتم کرے۔ رووݨ آلے ہو، قیامت دا ویلا۔ آہدی بابا میں ٹری ہاں۔ آہدی بابا میں جا خیمہ دا در عبور نہ کیتا، جا پچھوں میݙے دامن نوں چھکی آئی ہے۔ حوراں تے میݙی دھی وت کیا ہویا؟ رو رو کے آہدی ہک میݙے سر دی بی بی ہئی، ہک ماتم سر دی بی بی ہئی، ہک میݙے سر دی بی بی۔ رو رو کے میکوں آہدی ہئی، ہک میݙے سر دی۔ جملہ سمجھے۔ ہک میݙے سر دی بی بی ہئی، رو رو کے میکوں آہدی ہئی، ہک میݙے سر دی بی بی ہئی، رو رو کے میکوں آہدی ہئی، میکوں وکھرے خیمے گھن ڳئی۔ اے میکوں ماتم کرے۔ ہک پینگھا آݨ ݙکھایا اس، ہک میݙے۔ کھڑ بھئی، کھڑ بھئی، کھڑ بھئی۔ یار پہاڑی مسیب دا، میری ذاکری نے تہاݙے دل دا درد ہے۔ آہدی بابا میݙے بازو چ پکڑیس۔ بابا میکوں علیحدہ خیمے چ گھن ڳئی ہے۔ آہدی بابا قیامت دا ویلا۔ او خیمے دے اندر ہک چھوٹا جیݙا پنگوڑا ہا۔ آہدی بابا کپڑا لہائیس تے رو رو کے آہدی ہے، میاں مالک حیدری آوادی چاچے دی دھی آئی من پاری۔ ماتم، ماتم، ماتم ساتھ۔ میں صدقے تھی ونڄاں، میں صدقے تھی ونڄاں۔ آہدی بابا پینگھے چوں حوصلہ علی دیاں دھیاں راضیاں ہونے۔ رووݨ آلیو، جݙاں حر آکھے میں دھی دا امتحان گھنݨ لڳا۔ رووݨ آلیو، ہک منٹ دے بعد میݙے خیمہ دے ٻاہر گھوڑے دے ٹاپاں دی آواز آئی ہے۔ حر آہدے میں ٻاہر آیا، غازی دے چہرے تے جلال ہئی۔ رووݨ آلیو، حر آہدے میں ہتھ ٻدھے نا، میں آکھیا مولا، میں تاں مذاق کیتی ہے۔ مولا، میں تاں دھی کول پچھا ہے، سید دے کیا جئی مذاق کیتی ہے؟ تے مذاق کیتی ہے، بی بی توں مصلیٰ چھٹ ڳئی ہے۔ اڄ غازی لڳا ونڄے، او میری دھی دا واجب ماتم۔ صدقے، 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 صدقے۔ ہݨ حلقے دے بعد وی ہتھ چوائے۔ سارے ہتھ چاؤ، سارے آکھو، اے مولا غازی، حر جی ہک گر ماری ہے، او ویلے دوڑ کے ڳئی ہے۔ مولا او ویلے گھن ڳیا وے، جݙاں خنجر اچ ہتھ آہدی چاچا آوے، او میرے بابے دے ماتم۔ ہتھ کیوں بنے دے ہو؟ آہدے کیا جئی ڳل کیتی ہئی؟ اینوں تاں جھڑک ݙتی ہے۔ عالیہ توں مصلیٰ چھٹ ڳئی ہے۔ آہدے غازی لڳا ونڄے، او میݙی دھی تماچے پئی مریندی ہے۔ آہدے غازی لڳا، واہ واہ۔ میݙے طاقت کوئی نہیں۔ ماتم حسین۔ ہک منٹ کریندا، اچھا۔ جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھے ہو، میکوں ممبر دی قسم ہے، قیامت ویلا۔ حر آہدے